سپریم کورٹ ءَ گوشتگ کہ وکیل عبدالرزاق شرکوش کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ دزگیر نہ کنگ ءِ پرمان برجاہ ایں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی ہاسیں بینچ ءَ کیس گوش داشتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ وکیل لطیف کھوسہ ءَ گوشتگ کہ کیس ءِ گوستگیں گوشدارگ ءَ ہما بدمزگی بوتگ، ایشی ءِ سرا آمید گس ءَ باز اوپار کتگ۔ ٹھٹہ ءِ بسم اللہ چوک ءَ ٹریفک ویل ءِ سبب ءَ دو زالبول ءُ یک چکے ءَ ہوار ہپت مسافر بیران ءُ 15 گیش مسافر ٹپی، لاش ءُ ٹپی سول ہسپتال ٹھٹہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ نامداریں قانوندان خواجہ حارث توشہ خانہ کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ قانونی ٹیم ءَ چہ جتا بوتگ۔ بنشون ءِ رد ءَ خواجہ حارث ءَ چیئرمین پی ٹی I ءِ قانونی ٹیم ءَ ڈسپلن ءِ بابت ءَ تحفظات ءِ سرا جتا بوہگ ءِ فیصلہ کتگ۔ سپریم کورٹ ءُ ہائی کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ نمائندگی لطیف کھوسہ ءُ اے دگہ کن اَنت۔ بنشون ءَ گوشتگ کہ خواجہ حارث ءَ کیس ءِ دراہیں file chairman P T I ءِ لیگل ٹیم ءَ دیم داتگ اَنت۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ وکیلاں ایمان مزاری ءُ علی وزاری ءَ زوت ءَ پیش کنگ ءِ دزبندی کتگ۔ ایمان مزاری ءُ علی وزیر ءِ ہلاپ بغاوت، بیہار دیگ ءُ مہلوک ءَ برانز دیگ ءِ کیس گوش دارگ بوتگ۔ وکیل صفائی زینب جنجوعہ ءِ گوشگ اِنت کہ ایمان مزاری ءِ مات ءَ ہم گند ءُ نند ءِ اجازت دیگ نہ بوہگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون مصدق ملک ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر آئینی وڑ ءَ صدر ءَ داتگیں تاریخ ءِ سرا گچینکاری کنائینگ ءِ پابند اِنت۔ صدر مملکت 90 روچ ءَ الیکشن ءِ تاریخ دیگ ءِ اختیار ءَ گون اِنت۔ صدر مملکت چیف الیکشن کمشنر ءَ گوں شور ءُ سلاہ ءَ پد گچینکاری ءِ تاریخ ءِ جار ءَ جنت، ایشی ءَ پد گچینکاری کنائینگ ادارکی سرکار ءِ ذمہ واری اِنت۔ پی ٹی I ءِ وکیل شعیب شاہین ءَ گوشتگ کہ آئین صدر ءَ اجازت دنت کہ 90 روچانی تہا گچینکاری کنائینگ ءِ تاریخ ءَ بدنت۔ شاہ محمود قریشی پریس کانفرنس ءَ پد لوگ ءَ چست کنگ بوتگ۔ نگران سیٹ اپ ءَ ابید گچینکاری ءَ دگہ ہچ کار کت نہ کنت، جیڑہانی گیشگیوار سیاسی استحکام اِنت۔ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوں چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءِ نیام ءَ پاکستان ءَ امریکہ ءِ نیمگ ءَ گچینکاری کنائینگ ءِ بابت ءَ ہمک وڑیں ستکی دیگ بوتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ آئین ءُ قانون ءِ ردا پلگاریں وتواکیں گچینکاری ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ ءُ آئی ءَ اے ہم گوشتگ کہ پاکستان ءَ پلگاریں گچینکاری کنائینگ ءِ واستہ امریکہ ہمک وڑیں کمک ءُ پلہ مرزی ءَ تیار اِنت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ برآمدات ءِ دیمروئی دیگ ملک ءِ معیشت ءِ واستہ اژدری اِنت۔ برآمدات ءِ گیش کنگ ءِ واستہ تاجر برادری ءَ راہ وت شوہاز کنگی اِنت۔ ملک ءِ برآمدات ءِ گیش کنگ ءِ واستہ زالبول ءَ ہم دیما آہگی اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ اسٹیج ءِ سرا توشہ خانہ کیس ءَ دزمانجنی کنگ نہ لوٹیت ءُ چیف جسٹس پاکستان ءَ چیئرمین پاکستان ءُ پی ٹی I ءَ گوں چنچو ہمدردی ہستاں آ پدر بوتگ۔ گوستگیں روچ ءَ توشہ خانہ کیس ءِ ٹرائل کورٹ فیصلہ ءَ عمران خان ءِ اپیل ءِ سرا کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ گوشتگ کہ توشہ خانہ کیس ءَ ٹرائل کورٹ ءِ حکم درست نہ اِنت، اگاں فیصلہ رد بیت گڑا ما دزمانجنی کت کنیں۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ بے قدری ءِ رد یکشل ءَ برجاہ اِنت ءُ کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءَ ٹرپل سنچری سرجم کتگ۔ انٹر بینک ءَ ڈالر 36 پیسہ گیشی ءَ گوں 300 کلدار ءَ سر بوتگ۔ ملکی راجدپتر ءَ امریکی ڈالر وتی برزتریں سطح ءَ سر بوتگ۔